ہسپتال توکا بھی انو خطرہ محسوس بوگا کہ ممکن ہے دوبارہ پدا حرکتے بکناں۔ و منا گیشاں چہ گیش سیکورٹی بدیاں، منی لوگے مردم، منی برات۔ تربت کے علاقے ملک آباد میں موٹر سائیکل سوار نامعلوم افراد نے مبینہ طور پر ٹارگٹڈ فائرنگ کر کے ماڈل ہائی اسکول تربت کے ایس ایس ٹی ماسٹر شریف ذاکر بلوچ کو زخمی کر دیا۔ فائرنگ کے واقعے میں شریف ذاکر کے دونوں پیر زخمی ہوئے۔ زخمی شریف ذاکر بلوچ نے گدروشیا پوائنٹ چینل کو واقعے کی تفصیل بتاتے ہوئے کہا کہ موٹر سائیکل سوار حملہ آوروں نے پسٹل سے چار فائر کیے، ان میں سے دو گولیاں نشانہ چوک گئیں، جبکہ دو گولیاں ان کے دونوں پیروں کو جا لگیں۔ فائرنگ کے بعد حملہ آور فوراً گھبرا کر موٹر سائیکل چھوڑ کر موقع سے فرار ہو گئے۔ شریف ذاکر نے ڈپٹی کمشنر کیچ اور ایس ایس پی کیچ سے اپیل کی، انہیں اور انہیں گھر والوں کو فوری طور پر سیکورٹی فراہم کی جائے، ان کو ان کی فیملی کی جان خطرے میں ہے، شریف ذاکر نے بتایا۔ ما اصلا وتی اسکول ءَ نشتگ اتاں، منی نائنتھ و ٹینتھ ءِ گونڈو اتکگ اتاں، اشانی اسٹوڈنٹس کارڈ بنائینگ ءَ بچت بیتگ اتاں۔ گڑا گونڈو گوت تو سر مارا رسے، ما گو منا سواری منیش برگ بوت، مردمے برتا، من شمارا برا پدا منا ہمودا ملک آباد لوگ ءَ رسینے۔ ما اتکگ اتاں ہمے چسر کراس ءَ کمو ساری، ہمیدا دپوکا اتاں، دو مردم اتاں، موٹر سائیکل سوار اتاں۔ تو اشاں مارا گو بوشتے۔ تو آ بچک گونڈوانا گوشی شما دور ئے۔ گڑا ما بھئی گو منی گناہ میار چی شما مارا جنگا؟ ہبرے نکو، فائر کو، دو سے تیر گو، مطلب دیما منی مس بوتا، بلے شکر اللہ۔ تو پدا پادے دو تیر لگتا، پدا اے مردم تتکاں۔ ما کپت ہمیدا یکے مارا ملک ہم چینا کس چست نکوتا دیراں بعد۔ تو پدا من ہمیشہ ہاسپٹل آرگ بوتا، لیکن ما مطلب ڈی پی او تربت ءِ ڈی سی ءَ را ریکویسٹ کناں منا سیکورٹی بدیا۔ ہمیدا بھی ہاسپٹل ءِ توکا مئے لائف، منی براتانی، منی فیملی ءِ، منی چک برگ بوتگاں، درانی لائف تھریٹ ءِ توکا ایں۔ او ما انسانی حقوق ءِ تنظیم ءَ گوشاں کہ بھئی ما پرامنیں مردم ایں۔ ما ادا تربت توکا ایجوکیشن داتا، ما کسی گوما دگہ جنگ و دعوے مارا نیست۔ اور ما دگہ ہڈا پر نہ کتا، مئے پرسنل جنگ و ذاتی جنگ نیست۔ و باید اش کہ ضلعی انتظامیہ اور ملک ءِ حکومت اے مردمانا در بگیجی، چونیں مردم بوتگ مارا جنگا، ما کسی گوما مارا ذاتی پرسنلی دگہ دشمنی نیست۔ اور اے وھدا ما ہاسپٹل ءَ منی لائف ءَ را انگا خطرہ ایں۔ منا باید ایں کہ ادا سے چار سیکورٹی منی گوما بلگائیناں۔ And I'm very afraid about my son کہ آ ہفتگی بوتے چست بوتا، بیگواہ منی گوں کزن ءَ۔ آئی لائف ءِ سرا نوں منا تھریٹ، خدشہ ایں کہ آرا ما جناں۔ دومی منی براتانی، ما ہرچ حوالہ، ہرچ پولیٹیکل چیزاں ما لاتعلقیں مردم بوتگیں، پرامنیں مردم بوتگیں، مارا کسی گوما دگہ ہمچین نہ بوتا۔ مئے معلومات ہمے اسکول و اسٹوڈنٹس گوں، مئے زندمان ہمیشانی سرا گوستا۔ تو اگر مئے کنٹریبیوشن مردمانا دوست نہ بی، مارا بگوشاں، مارا مپت ءَ کدا چیا جناں مئے ساہ گراں۔ لہذا ما ڈی سی صاحب ءِ گوما، تربت ڈی سی صاحب ءِ گوما، ضلع انتظام ءِ ڈی پی او صاحب ءِ گوما ریکویسٹ کناں کہ منا ادا ہسپتال ءِ توکا بھی انو خطرہ محسوس بوگا کہ ممکن ہے دوبارہ پدا حرکتے بکناں و منا گیشاں چہ گیش سیکورٹی بدیاں، منی لوگ ءِ مردم، منی براتاں اور منی چک گاریں، آئی ءِ درگیجگ ءِ واسطہ وتی جہد و کوشست ءَ بکناں، آنی بھی لائف تھریٹ ءِ توکا نوں مزاناں۔ مئے واسطہ ہمیچو گامگیج زرت کناں سیکورٹی ءَ آ بکناں۔ ما تربت ءِ باشعوریں عوام آناں زور دیاں کہ ضلع انتظام ءَ زور دیگ بہ بی کہ مئے جان ءَ محفوظ کنگ ءِ واسطہ مارا سیکورٹی دیگ بی، مئے گناہ میار چی مارے جنگ ءَ نا؟ ما کسی زندگی ءِ توکا کسی کار خراب نہ کتگ۔ Thank you. Balochistan کی تازہ ترین خبروں سے باخبر رہنے کے لیے گدروشیا پوائنٹ چینل کو یوٹیوب پر سبسکرائب کریں اور فیس بک، انسٹاگرام اور ٹک ٹاک پر فالو کریں تاکہ آپ سے کوئی خبر رہ نہ جائے۔